अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। बड़ा टाइट है अल्हम्दुलिल्लाह खुश है तभी सेट है मुझे नौके हमरा आपके गाड़ी साहब करने बेग इंजन चारनी सुनी हमरे परी सोबे परी पजरच में गाड़ी साहब का हल्ले के आओ आओ पूरा बिरे बेचारा ने रे अम्मा होती चप्पलोगा कितनी भी है दो कैसे है दो कैसे है जे दो कैसे है दो कैसे रदा ब्रो रदा मर्द गा रहे हैं ओहो सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। كيف حالك؟ السلام عليكم. انجلش يا اردو يا تشيكوم يا نعم نعم شو قول انت؟ شغل انت انا معلوم باكستاني يا شيخ انا داخل امارة دبي سعودي عرب ما يخيال معلوم؟ ايه عندي مردم هنا नहीं पाग नमूना शलवा थी चोला थी तौले उन्हीं गाड़ी اسوا करने मैं ख्याला عربون لا لا داخل دبي انا رات بعد رجعت في شغل 3 4 سيارة مالنا अच्छा فديون باكستان आयुन ايوه باكستان आयुन شكرا هذا نفر شكرا يا حبيبي مو انا اقول سدي مالن جديد نفر جديد بكره بوت بكره اكل زياده في نفر زياده ما شاء الله عليه पाकिस्तान आयुन कदी आयुन पता गाड़ी स्वा करन ती कार नेस्तुन لا لا ما في باكستان نفر كله خربان باكستان ما في زين अच्छा ما في مشكلة زيادة باكستان مشكلة والله अच्छा خسارة अरब कुल करना तैयार के गाड़ी स्वा कर لا لا ما في 40 انا 20 سنة 30 سنة في داخل موجود अच्छा بكرة لا بعد بكرة لا يجي मैं इलाका पाकिस्तान इस बोनक करना गाड़ी स्वा करना तब बुर्जा को चेपा شو انت تقول؟ मैं पाक मैं इलाका पाकिस्तान इस बोनक करना गुण शीशा स्वा करना तनुखी नियत का इस का तो साकरे चेपा لا زيادة ما في خربان شيء انا اشتغل زين 100 هلو كل نفر يجي يروح ما شاء الله زين ها انت ما في معلوم شيء باكستاني؟ شيء عرباني زين تيزين ما چپک سای زینینا میں واسطہ میں زین وشکے تجوے مردی بیائی پولو نی می گاڑی اس وقت تے پولو بیا بیا شو گاڑی گاگا شو لا هذا زين هذا ما فيش تقول شيء برا يجي بكره رو بكره انا ما في مشكله يجي خساره بعد الشيء ما في انت ما بابا سين كان چپر ونني سين بطري زاب بيت سين امر بگينا يلد انا كل يوم يجي بكره بعد بكره يجي جمعه بعد السلام عليكم كل جيني كل गाड़ी से كل جنيه साफ बीच جوني امر हाँ ما في بس زين اوكي اوكي بس ما في مشكله الله لا تزعل شيء باكستاني زين ما شاء الله نفر 100 100 كله شيء زين تمام نفر كل استن بلني يمنا من استنا اذا درك موسم خراب है किचरा गाड़ी खराबी का لا ما في زين في كچرا في باكستان مشكله والله زياده مشكله باكستان مترشا مرجنيك مسار درداني ما مجبور ما نشتي هذا تشيكو مالنا انت شيكما هلا ما شاء الله تشيكو انا ما شاء الله ولد مش انت صح تشيكو ما شاء الله تشيكو انا ولد مش انت شنطة ما شاء الله مغرور انت زين باكستاني 100 هذا تشيكو ما شاء الله زين هذا ملابس ما في يشتغل شارع هذا دبي ما في خربان باكستان مرت اول مغرور بنا हमें वस्ताना لا باكستاني زين ما شاء الله بس مشكلة بس باكستاني ما في سلية شيء ما في خوف من الله باكستاني كله ما شاء الله تمام زين نفر زين بل باكستان امريكا يتشو كي بي ثنا بدا دردي بتش